يۇقىرىقى لېكسىيەلىرىمىزدە داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. بۈگۈن چىسلاغ 2021-يىل 7-ئاينىڭ 30-كۈنى، ھەپتىگە جۈمە. داۋام مۇنداق. بۇنىڭ ئۈچۈن تۆۋەندىكى ئالتە ئىشنى قىلىش. يەنى خۇياۋباڭ، سېكرېتار خۇياۋباڭ شۇ ۋاقىت ئېلان قىلغان ئالتە بۈيۈك سىياسەتنى بۈگۈن ئەمدى ما يەردە ئۆزگەرتىپتۇ. سىز ھازىر ما دۇۋى تور بېتى بۈگۈنلەردىن ئۆزگەرتكەن نۇسخىسى كۆرىسىز. مەن ئەسلى نۇسخىسىنى ئاخىرىدا سىزگە تاپشۇرىمەن، ۋەتەنداش. بىرىنچى، تىبەت ئاز سانلىق مىللەت قېرىنداشلارنىڭ مەركىزىي كومىتېتى رەھبەرلىكى ئاستىدا مىللىي تېررىتورىيەلىك ئاپتونومىيە ھوقۇقىنى ئىجرا قىلىشىغا يول قويۇش. دىققەت، ھە؟ ئىككىنچى، پۇقرالارنىڭ يۈكىنى يېنىكلىتىش، تەربىيەلەش، ھاياتلىققا ئىزدىنىش سىياسىتىنى يولغا قويۇش. بىر نەچچە يىل ئىچىدە تىبەتتىن ئېلىشنى ياكى يۆتكەپ كېتىشنى ئەمەلدىن قالدۇرۇش. تىبەتتىن ئىقتىساد، قوي-ژۇڭ، تېرە دېگەندەك نەرسىلەرنى ئېلىپ كېتىش ۋە يۆتكەپ كېتىشنى بىر نەچچە يىل ئىچىدە ئەمەلدىن قالدۇرۇش. ئۈچىنچى، تىبەت بىلەن باشقا ئۆلكە رايونلارنىڭ تەرەققىيات سەۋىيەسىدىكى پەرقلەرنى ئازايتىش ئۈچۈن تىبەت ئىقتىسادىغا ئېچىۋېتىلگەن ئەركىن سىياسەتنى يولغا قويۇش. تۆتىنچى، دۆلەت ياردەم بەرگەن مەبلەغنى دېھقانچىلىق، چارۋىچىلىقنى تەرەققىي قىلدۇرۇشقا ۋە تىبەت خەلقىنىڭ ئەمەلىي ئېھتىياجىغا ئىشلىتىش. دۆلەت تىبەت خەلقىنىڭ ئىقتىسادىغا ياردەم بەرگەن 1980-يىلىدىكى 50 مىليارد يۈەن ئاساسىدا ياردەمنى ھەر يىلى 10 پىرسەنتتىن ئاشۇرۇش. بەشىنچى، سوتسىيالىستىك پىرىنسىپ ئاستىدا ئاز سانلىق مىللەتلەرنىڭ ئىلىم-پەن، مەدەنىيەت، مائارىپ ئىشلىرىنى تەرەققىي قىلدۇرۇش. تىبەتنىڭ ئەنئەنىۋى بۇددا دىنىي مائارىپى، مىللىي مۇزىكا سەنئىتى، مىللىي ئۇسسۇللار نەغمىسى، تىبەت تېبابەتلىرى ۋە تىبەت تېئاتىرى قاتارلىق ئەنئەنىۋى تىبەت مەدەنىيىتىنىڭ مۇھىم نەتىجىلىرىنى تەتقىق قىلىش، جارى قىلدۇرۇش ۋە ئۇلارغا ۋارىسلىق قىلىش. ئۇنىۋېرسال بىر ئالىي مەكتەپ قۇرۇش. بۇ مەكتەپتە ئوقۇغۇچىلارنىڭ 80 پىرسەنتىنىڭ تىبەتلىك ئوقۇغۇچىلار بولۇشىنى كاپالەتكە ئىگە قىلىش. كۆپ تۈركۈمدە تىبەتتە كادىرلارنى تەربىيەلەش. 50 ياشتىن تۆۋەن تىبەتتە خىزمەت قىلىۋاتقان خەنزۇ كادىرلارنىڭ تىبەت تىلىنى ئۆگىنىشىنى تەلەپ قىلىش. دىققەت، ھە! 50 ياشتىن تۆۋەن تىبەتتە خىزمەت قىلىۋاتقان خەنزۇ كادىرلارنىڭ تىبەت تىلىنى ئۆگىنىشىنى تەلەپ قىلىش. ئالتىنچى، مىللىي كادىرلار سىياسىتىنى ئۆزگەرتىش. خەنزۇ كادىرلار بىلەن تىبەت مىللىي كادىرلارنىڭ ئىتتىپاقلىقىنى كۈچەيتىش. ئوقۇتقۇچىلارنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا، ئىشلەپچىقىرىشتىن ئايرىلغان كادىرلارنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا، 2-3 يىل ئىچىدە تىبەتلىك كادىرلارنىڭ تىبەتتە ئۈچتىن ئىككى قىسىمنى ئىگىلىشىنى ئىشقا ئاشۇرۇش. يۇقىرىقىلار تىبەت توغرىسىدا ئالتە ماددىلىق سىياسەت دەپ شۇ ۋاقىتتا خۇياۋباڭ سېكرېتار بەلگىلىگەن دەپ، بۈگۈن بۇنى تامام ئۆزگەرتىپتۇ، ۋەتەنداش. ھازىر ئۆزگەرتىپ، دۇۋى تور بېتى يېڭىدىن ئوتتۇرىغا قويغان ئالتە ماددىلىق سىياسەتنى سىلەرگە تاپشۇردۇق. ھوقۇق بېشىدا تۇرغان مەزگىلدە سېكرېتار خۇياۋباڭ كەڭ ۋە ئېچىۋېتىلگەن سىياسەت ئارقىلىق مىللىي زىددىيەتلەرنى يۇمشىتىش، خەنزۇ كادىرلارنى تىبەتتىن چېكىندۈرۈش تەكلىپى ئوتتۇرىغا چىقىش بىلەنلا ياكى ئوتتۇرىغا قويۇش بىلەنلا، جۇڭگو كومپارتىيەسى ئىچىدە ۋاڭ جىن، دېڭ لىجۈن باشچىلىقىدىكى قاتتىق قول رەھبەرلەرنىڭ قاتتىق قارشى تۇرۇشىغا ئۇچرىغان ئىدى. بۈگۈن سىلەرگە دۇۋى تور بېتىدە ئېلان قىلىنغان ئەينى ۋاقىتتىكى سېكرېتار خۇياۋباڭنىڭ تىبەت توغرىسىدىكى ئالتە ماددىلىق سىياسىتى، يەنى ئۆزگەرتىلگەن سىياسىتىنى كۆرسەتتۇق. ئەمدى تۆۋەندە سىلەر بىلەن، تۆۋەندە ئەمەس، يەنە بىر لېكسىيەدىن كېيىن سىلەرگە ئەسلى نۇسخىسى نېمە؟ ئۇنى تاپشۇرىمىز، ۋەتەنداشلار.